عليكم ورحمه الله وبركاته. ازي حضراتكم عاملين ايه؟ يا رب دايما تكونوا بخير ومعانا فيديو جديد وخبر جديد. بس يا ريت قبل ما نبدا خبرنا ننسيش نعمل لايك نشترك في القناه. قبل ده كله نصلي على سيدنا محمد، اللهم صل على سيدنا محمد. معانا النهارده خبر جميل جدا جدا جدا، وهو اعتناق سيده فرنسيه الاسلام، الف مبروك ليها. وطبعا كانت موجوده في الجزائر والناس سالتها يعني عن سبب اعتناقها الاسلام، وقالت ان هي كانت بتبحث عن شيء هي مفتقداه ولقيته في الاسلام. وكان الملفت لجميع الناس واللي الناس كلها علقت بيه هو حيائها الشديد. أشهد أن لا إله إلا الله، أن لا إله إلا الله، وأن محمدا محمدا رسول الله. الله أكبر. Quand on parlait de l'islam, j'étais mal à l'aise, car on pointait du doigt. J'avais honte de ne pas connaître l'islam. Mais ensuite, les bonnes personnes m'ont entourée. Et ils m'ont raconté des histoires, et ils m'ont parlé de l'islam. Et là, je me suis dit, c'est la bonne voie. J'ai commencé à me sentir aimée. Le manque que j'avais depuis des années, je suis heureuse, encore plus aujourd'hui. Car en fait, c'est l'islam qui manque. Et je tiens à tous vous remercier. يا ربنا يثبتنا جميعا يا رب، ويتقبل منا كل أعمالنا الصالحة، اللهم آمين. وشوف حضراتكم على ألف خير في فيديو جديد وخبر جديد، والسلام عليكم ورحمة الله وبركاته.